هذه طريقة عمل رابط الجروب اللي انت فيه. الطريقة كالآتي: عندنا هنا عدة جروبات، مثلا جروب حنا فلة وغير، يعني نخش فيه. ابى اضيف واحد الجروب او اسوي رابط. نضغط على فوق، كان بنضيف واحد، يعني بنضيف، شايف هنا اضافة مشارك. لما نضغط اضافة مشارك، هنا فوق مكتوب دعوة الى مجموعة بواسطة رابط، فوق اعلى، ونضغط عليه، مكتوب نسخ الرابط. لما تنسخ الرابط هنا، خلاص انت نسخت رابط وعملت جروب، رابط لجروبك انت، وترجع خلاص ما تضيف احد. فمثلا تضغط على هذا، خلاص هذا رابط جروبك انت، خلاص يصير تنشر، اي شخص بيضغط على الرابط يدخل الجروب مباشرة. اذا شفت دخلت، تضغط على، اذا في اي استفسار تحت الخدمة.